تحقیق، پٹ ءُ پول، زانتکاری ءُ دیما مھلوک ءِ واسطہ آسودگی کنگ یا مقابلہ کنگ چیلنجاں یا حالاتاں گوں پیش کنگ، تو اے لازم لوٹاں۔ تو اے بابت ءَ لازم سائنس وتی نیمگ ءَ ترقی کنگا ایں، کار کنگا ایں، سائنس ءِ توکا نوکیں چیز تخلیق بوگا ایں، نوکیں انوویشن دیما آہگا ایں، تو لازم انسان ءِ آسودگی ءِ خاطرا، انسان ءِ فائدے ءِ واسطہ، انسان ءِ تکلیفاں کم کنگ ءِ واسطہ، تو انسان ءِ تکلیف ہما وقت ءَ کم باں کہ آ آسودگی بوگا ایں۔ دنیا ءِ توکا مروچی ہمینچو ڈیولپمنٹ بوتگ کہ آہانی سبب ءَ انسان ءِ معاملات، انسان ءِ تکلیف کمتر بوتگاں ءُ انسان ءِ فائدہ زیادہ بوتگ ہر شعبہ زندگی ءِ توکا۔ تو اے درائیں ترقی ءِ دار ءُ مدار یا تعلق ءُ سیادی گوں انسان ءِ تحقیق ءَ، انسان ءِ انوویشن ءَ، یا جہد ءَ، یا کمٹمنٹ ءَ۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ شاہ زیب بگٹی، انچو کہ شما اے پروجیکٹ اسٹارٹ کتا، کار کنگا ئے، تو شما ہر ریسرچ فیلو ءِ وتی یک پروجیکٹ، یکیں پروجیکٹ شما درست ہوار ئے گوں، تو مئے بابت ءَ سرپد بہ۔ مئے بازی کہ استیں، ما ہر ریسرچ فیلو ءِ وتی پروجیکٹ بیگ ءَ، لیکن بازی پروجیکٹ ہمینگا بیگ ءَ کہ ہمے کمپلیکس ءَ۔ ہمائی دفعہ کہ استیں ما پھر ایک ٹیم ءِ ٹائیو سکاں۔ نی مئی کہ پروجیکٹ استیں ہما چیزے کمپلیکس ایں، پرچے کہ ما ایگزسٹنگ ٹیکنالوجی کہ استیں ہمائی پجیا یا کہ شے انٹرفیس کنگا چاہو۔ جی۔ اور نہ کہ ہما ایگزسٹنگ ٹیکنالوجی، ہما ایڈوانسنگ ٹیکنالوجی ایں، ہما ٹیکنالوجی جگہ کہ استیں ہما کار بیگ ایں۔ ہمائی پجیا کہ استیں ما وتی ٹیکنالوجی ءَ مرج کنگا چاہو۔ ہما کہ ہمے پروجیکٹ بازی کہ استیں ہمینگا ہمے کمپلیکس بیت روا۔ ہمینگا کہ اگر بیگ ایں، گڈ مئے کہ ریسرچ فیلوز ہمائی لفا دومی تکایاں پروجیکٹ لفا سپروائزرز ما کلا اسائن بیگا۔ مئی وتی پروجیکٹ کہ استیں ہمائی لفا جی۔ مئی دو سپروائزرز ہیں مئی فزکس ڈپارٹمنٹ ءَ، ڈاکٹر عجب اور ڈاکٹر سہیل، اور مئی سینئر فیلو ہیں ڈاکٹر محمد ابرار۔ اے ہر سئے کہ استیں ہمے مئی پجیا کار کنگا، ڈاکٹر وحید سپرویژن لفا۔ ہمینگئی باقی کلانی تہ ہمینگئی ہمائی پروجیکٹ کہ ہمائی لفا ہمے کمپلیکسٹی زیادہ بیث روگ ایں، تہ ہما وتی پجیا دومی فیلوز ءَ اٹیچ کنگ، لیب ہمانی پجیا دومی فیلوز ءَ اٹیچ کنگ، یعنی مئی پجیا کہ استیں ہما یک انٹرنیٹ اٹیچ بیث، ہمینگا کہ مئی سینئر باقی فیلوز ہمانی پجیا کہ استیں دومی انٹرنز اٹیچ بیث۔ پرچے کہ انوویشن اور ریسرچ ہمینگے کار ایں، ہمیں اگر ٹیم پیلو یک کنت، ہمائی لفا زیادہ مردم کہ استیں پروگریس کو کنت۔ ہما کہ مئے کوشش ہمینگا بیگ ایں کہ ایکسپرٹ اور سینئر اور جونیئر کل یک ہند بیگ ءُ ریسرچ کنوں کہ کلانی لرننگ تے بی اور کلانی ایکسپیرینس اش کہ استیں ہما پروجیکٹ کہ استیں ہما اگا جزائنت کنوں۔ باز جوان۔ جی شرف ذرا اے پروجیکٹ لازم فائدہ با، لس مردم سر با۔ تو اے پروجیکٹ تحقیق ءَ، پٹ ءُ پول ءَ، ریسرچ ایں۔ تو ریسرچ منگو کہ انسان ءِ دیما آؤکیں حالات ہم بہتر ءُ گہتر کنگ ءِ واسطہ ایں۔ تو ایشی توکا نوکیں نظریہ، نوکیں تھیوری دیما کیت۔ تو لازم اے پدا اسسمنٹ بی، لیبارٹری ءَ چہ گوزاں۔ ایشی مختلف چیز دیما کاں، ہائپوتھیسس دیما کاں، تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ جی، یونس جان، چونکہ موسمی بدلی ءِ بابت ءَ بازیں معاملات وتی جاگہ ءَ ہستاں۔ شمئے پی ڈی ایم اے، خاص کر بلوچستان ءِ حوالہ ءَ، شما آدگہ ڈیزاسٹرانی سرا ہم کار کنگ ءَ، ایشی ءَ اگاں موسمی بدلی ءِ واستہ شما وت چے کنگ ءَ، بلوچستان گورنمنٹ ءِ انوائرمنٹ ڈپارٹمنٹ بہ بی یا جنگلات بہ بی، فارسٹ بہ بی، یا ایدگہ ڈپارٹمنٹ ہم شمئے کوآرڈینیشن چی، او سرکار، بلوچستان سرکار ءِ چے وڑیں ویژن ءِ بابت؟ کوآرڈینیشن مئے درا ڈپارٹمنٹاں گوں است، پروونشل چنکہ ڈپارٹمنٹ است انت، جی۔ گوں آوان مئے کوآرڈینیشن است۔ اگر جاگہ آوانی ضرورت کپی تو آ وتی ہما کوشش و کاراں کننت۔ باقی کہ است، کہ انوائرمنٹ ڈپارٹمنٹ ءِ جند ءِ ہما کار است انت اور پی ڈی ایم اے ءِ زیادہ تر کار ہمیش انت کہ نارمل کلائمیٹ چینج کیت تو ڈیزاسٹر شروع بنت۔ تو پی ڈی ایم اے وتی حساب اویئرنیس ءِ کار کنگ ءَ انت، جی۔ کہ تاکہ مخلوق ءَ اویئرنیس دنت، ہمے کہ آس پاس ءَ آوان ءِ ندی نالہ انت یا آبی گزرگاہ انت، آوان صاف بکن انت، اگر فلڈ کیت آ بلاک مہ بنت۔ تو کوآرڈینیشن باز زیات است ہمے صوبائی ڈپارٹمنٹاں گوں، مرکزی ڈپارٹمنٹاں۔ باقی گورنمنٹ آف بلوچستان وتی لیول ءَ فارسٹ ڈپارٹمنٹ ہم وتی کاراں کنگ ءَ انت۔ لہتیں وقت پیش بارکھان و لورلائی و اے علاقہانی تہا، جنگلانی تہا آس لگت۔ جی۔ تو ضلعی انتظامیہ، پی ڈی ایم اے اور فاریسٹ ڈپارٹمنٹ، جنگلات ءِ محکمہ، ہما سہ چار ٹیم یکجا کار کرتنت، ہما جنگل درختان محفوظ کرتنت۔ تو کوآرڈینیشن بہتر طریقے است مئے گوں ڈپارٹمنٹ آنا۔ بس جوان۔ جی شر تر کوآرڈینیشن ضرورت است ہیں، کوآرڈینیشن است ہیں تو یہ الما جوانیں گپے کہ یہ بابتا ما گیشیں جست پرس کریں مہماناں، موسمی بدلی بابتا مجلس ہیں تو یہ حوالہ، جی شازیہ، انچو فزکس باز مئے اسٹوڈنٹ وانگاں فزکس لازم تئی مزاج ءَ بوتا، فزکس وانگ ءِ ضرورت است، پرچہ سائنس ءَ انسان چہ ترقی کتا۔ او فزکس نیمگا خاص کر بلوچ جنکانی وانگ ءِ رجحان چون ایں، بچکانی اے نیمگا کار چے کنگا بلوچستان سطح ءَ اگاں بچارے بزرگ۔ ہمیں یونیورسٹی آف بلوچستان دفعہ کہ سری بیچلرز ءِ بیچ آختہ ہمائی، مئے اسٹوڈنٹ مئے تھا، ہمیں کہ پروگرام بی ایس اسٹارٹ بیتگا، ہما ٹائم ءَ پیلے وتی بیچ دفعہ ما یکے چھوکری تھا، پیلے بیچ دفعہ دومی مئی پجے کس ہستا ہی نیا۔ لیکن نی کہ ما گندگاں، الحمدللہ، منا ہمے شے باز جوائیں وانت کہ نی کہ مئے بیچز پھیدگاں، ہمائی لفا فیمیلز باز زیادہ ہستاں۔ اور ہمائی لفا کہ ہستیں، مئی وتی جونیئر کہ ہستیں، ہمائی جونیئر جائی لفا مئی نی بلوچ جو پھیدگاں، اور آ ہمے شے لفا کار کنگاں۔ ٹیکنیکل ایڈوانسمنٹ لفا وتی ٹائم حساباں کوئی نہ کوئی کار کتا۔ ہمے شے باز انتہائی ضروری ہیں، اسپیشلی مئے گا پچے کہ اگر کہ ما فیکٹس اور ڈیٹا زیروں تو پاکستان اور بلوچستان کہ ہستے ہما کل آخری آئی لوا پھیدا گئے، وہ کہ ریسرچ اور ڈیولپمنٹ کوئی کار بھی گئے۔ نی مئے گرا ڈپارٹمنٹ، یونیورسٹی، ہمنگے لیبس کہ ہستے ہمیں نی نوخی ہمیں شروع بیگا، ہمائی لفا کہ ما اسٹوڈنٹس ایڈمیشن تے کرگا، ہمائی لفا اور کارا تے کنگا۔ مئے بلوچ اسٹوڈنٹس ہستاں، باز ماشاءاللہ، جیسے مئے فیمیل اسٹوڈنٹس ہستاں اور میل اسٹوڈنٹس ہستاں، بلوچستان ءِ ہر علاقہ اش ہستاں اور ہما باز ڈیڈیکیشن ءَ مئے فزکس لفا اور باقی کہ سائنسز، بیسک سائنسز ہمائی لفا کارا کنگا۔ پیشہ کہ ہستیں نی مرشی 6 سال پیش ہما ٹائم کہ ما ایڈمیشن گتگا، ہما ہم کرنے آ گھٹ آ، لیکن نی الحمدللہ کہ ما نی ٹرینڈ ءَ گندوں، ہما اسٹوڈنٹس جیسے فیمیل اسٹوڈنٹس تے الحمدللہ ودگ شروع اور بلوچ اسٹوڈنٹس ہمیں بیسک سائنسز ءِ لفا پھیدا گا ریسرچ تے کنگا اور ہمیں یہ کہ یونیورسٹی ہے کہ ہمارے انوائرمنٹ ادا ہوئی گورنمنٹ انوویشن لیب آئی لفا آ کہ اودا کہ ہستیں نی اگر اسٹوڈنٹس پھیدا گا اور ہمارے رجحان کہ ہستیں ہمیں ریسرچ سائیڈ نی الحمدللہ ہمارے ٹرینڈ کہ ہستیں ہما ودگ شروع۔ بس بس۔ ضرور ٹرینڈ دیما رو، یک مردمے دیما کہ شازیہ وڑے لکھی تو لازم آ یہ چیز اثر زورا، یہ دیگہ مردم، یہ دیگہ اسٹوڈنٹ، تو لازم زندگی فیلڈ شعبہ باز آں، ہر فیلڈ تو کار کرنے ضرورت است۔ ہر شعبہ زندگی، خاص کر بلوچستان ہے یا بلوچ ہے، حوالہ بچارے تو مارا کار کرنے ضرورت است۔ خاص کر فیمیل جنکانی دیما تو جوانی گپے کہ اہم سماجی، معاشرتی وہ انسان ترقی توکا وارنگ گوں، تہذیب دیما روگا وارنگ گوں، تو اے بابتا الما کار کنگ ضرورت است۔ جی وانا یونس صاحب، انچو کہ آپ بلے اہم ہے، پھر انوائرمنٹ بھی، موسم بدلی، آپ کمی است۔ شما ایریگیشن ڈپارٹمنٹ یا سرکار ڈیم بندگ بو یا آپ حوالہ چے وڑیں گامگیج بھی، دوائیں معاملات کو آپ آؤں تعلق است۔ تو یہ بابت میں سب جی بالکل، بلوچستان ءِ تا ڈیم آنی باز زیات ضرورت است۔ پرچہ کہ 2022 ءِ تا مزنیں اور بوت، مزنیں آپ آت، سیلابی صورتحال ات۔ تو لہتیں ڈیم ہمے ڈولیں اتنت کہ ہمے آپ ءِ کچ ءَ برداشت نہ کرتنت۔ تو آوان نقصان بوت۔ تو ہمے مطلب گورنمنٹ ءِ نوں کوشش است کہ دگہ ہمے ڈولیں جاگہ است انت کہ آپ، سیلابی آپ ضائع بی، تو آوانی واسطہ ہما ڈیم جوڑ بکنن۔ تو ایریگیشن ڈپارٹمنٹ یا فیڈرل فلڈ کمیشن آ اے بابت ءَ وتی پلاننگ کنگ ءَ اتنت کہ کجام جاگہ ڈیم ءِ ضرورت است تو ہما سیلابی آپ ہما اسٹور بکننت تاکہ زیر زمین آپ ءِ لیول برز بہ بیت۔ تو اے بابت ءَ کار کنگ ءَ اتنت ادارہ ایریگیشن ڈپارٹمنٹ۔ شمئے انسب کیپیسٹی چون ہے؟ مطلب چہ کہ اگاں خدا نخواستہ فلڈ بی بیت یا زمین چنڈی بی یا وڑے موسمی بدلی بی، شمئے کرا سہولت و آسراتی یا ہستیں انگہ کم میں بلے سرکار گیشتر کمک کتا چون؟ جی بالکل، پی ڈی ایم اے نون جوڑ بوت، 10 سال بی کہ نوکیں مطلب ڈپارٹمنٹ جوڑ بوت صوبائی سطح۔ تو پیش ہمار ہم مشکلات اتت، ہمیں ریسکیو سیکشن نہ اتت، ہیوی مشینری نہ اتت، ہیومن ریسورس، ٹرینڈ ہیومن ریسورس ضرورت اتت۔ نون یک ہما اسٹیج سر بوتگ انت کہ ہیوی مشینری گوما است اور ہیومن ریسورس ٹیکنیکل ہما کہ اسکلڈ ریسکیو بابت ءَ۔ تو ماشاءاللہ نون اسٹیج ءَ کافی بہتر بوتا مئے سسٹم اور نون ڈویژنل لیول ہم پی ڈی ایم اے ایکسٹینشن ءِ واسطہ دفتر جوڑ بوتگ انت تاکہ آہستہ آہستہ یہ صوبائی ہیڈ کوارٹر ءِ علاوہ ڈویژنل لیول ہم جوڑ بہ بی اور ضلعی سطح ہم جوڑ بہ بی۔ تو گورنمنٹ ءِ کوشش ہمیش انت کہ ہمیں کہ ریسورسز ڈویژنل یا ڈسٹرکٹ لیول ءِ سر بین تو پبلک ءِ واسطہ باز آسانی بی۔ تو نون اے اسٹیج ءَ مطلب ہما ماشاءاللہ ویل اکوپڈ انت۔ جی، باز جوان۔ جی، شرپداریں اشکنوک و چاروکاں، گپ مجلس بوگا انت انوائرمنٹ چینج بدلی بابت ءَ شازیہ بگٹی و یونس بلوچ مختلفیں حوالہ گپا ہم۔ لازم ماحول ءَ گوں انسان ءِ تعلق ایں، چاگرد ءَ گوں انسان ءِ تعلق ایں، چاگرد ءِ ماحول جوان بی، انسان ءِ واسطہ وشیں، بد بی تو آئی ءِ اثرات رساں۔ لازم سماج، معاشرہ، اے وتی جاگہانی اثرات بوت۔ شازیہ، تو نوں نوکیں تئی پروجیکٹ، دگہ کجام کجام پروجیکٹ ہوار ئے، دیمتر تئی وتی پلاننگ چی انت کہ پی ایچ ڈی کنے یا دگہ نیمگے روئے، تو سرپدی دے۔ مئی اگاں کہ استیں پی ایچ ڈی پروگرام استیں۔ مئی الحمدللہ اے سال P H D دفعہ university of Utah, United states دفعہ مئی ایڈمیشن بیس شدہ۔ انشاءاللہ اے سال یا اگلی سال میں انشاءاللہ وتی ڈاکٹریٹ اسٹڈیز ہمائی میں انشاءاللہ اسٹارٹ کناں۔ جی۔ گڑا تو انو مطلب کہ دگہ پروجیکٹاں توکا شما ادا چہ علاوہ دگہ ہوار ئے گوں اے بابت ءَ، اور دومی ایش کہ شما لیبارٹری توکا بلوچستان یونیورسٹی بی یا بیوٹمز بی، چونیں آسراتی وتی جاگہ ہستاں کار کنگ ءِ، اور شما ہمے کہ اے ادارہ جی ایل آئی کارا ہے، ادا چونیں سہولت و آسراتی چون انت؟ جی۔ مئے گورا الحمدللہ باز مار سہولت موجود ہے۔ ادا کہ استے فیلو ءِ چھڑو یا کار ہمش ایں کہ ہما ڈیڈیکیشن ءُ کمٹمنٹ ءُ ریسرچ ءَ کنت۔ جی۔ ہمائی علاوہ ہر کہ فیسلٹی ہیں، ہما دیوا لاب موجود ہیں۔ ہما ایکسٹرنل کوئی ریسورس ہے بھی، ہاں۔ ہمیں کہ استیں کوئی، مطلب ہندے ہما ڈپلائمنٹ کنی ہے، ہما کوئی ہندے اپروول ہمارا درکار ہے، کوئی ڈپارٹمنٹ اپروول درکار ہے، یا ہمار کوئی مشینری درکار ہے، لیٹسٹ ٹیکنالوجی ہے، ہر کسی ہمار درکار ہے، ہما کل شے کہ استیں ہمار لاب پرووائڈ کنت۔ سپرویژن کہ استے ہما تمار لیب پرووائڈ کنت۔ مئے کار از ریسرچ فیلو چھڑو ہمش کہ من لیب لفا، وتی کہ ریسرچ استیں پروجیکٹ آنی جگہ کہ ما کار کنوں اور ہر شے کہ مار درکار بیگ ایں، ہما گڈ ما کمیونیکیٹ کنوں، وتی ڈائریکٹر پجیا یا سپروائزر آنی پجیا اور آں کہ استیں گڈ ما فیسلیٹیٹ کنگا۔ باز باز۔ جی شرپداراں، سہولت و آسراتی ہست، مردم ہمت ہے، یہ اسٹوڈنٹ واسطہ ہمت کنگ، وانگ، کوئی چیز مشکل نہیں۔ اگر تمہیں طبیعت توکا فزکس ہست، یا کجا بھی سبجیکٹ ہست، گوں کمٹمنٹ، گوں ڈیڈیکیشن آ کارا بکنے تو لازم آئی توکا تو یہ چیزی کریٹ کت کنے، دیما آورت کنے۔ و درستانی وتی کار، ہر کسی وتی یک کار ہے، آرٹ، فن بھی، سائنس بھی، ہیومینٹیز بھی، مطلب سوشل سائنس بھی، اسٹیٹ سائنس بھی، ہر شعبہ زندگی گوں معاشرہ گوں تعلق است۔ ہر یکے انپٹ معاشرہ گوں ہوار بھی گوں، سماج ہوار بھی گوں، تو سماج یا معاشرہ دیمروی واسطہ یک کردے، یک بنہشتے ایر بی۔ تو اے بابت الما مارا درستاں ہوار بوگی اور وتی کس کا نوجوان ورناہاں جنکاں ہر شعبہ زندگی کہ آں شوق ہیں، چونکہ شازیہ بگٹی فزکس ءِ شوق بوتا تو لازم مات پت اجازت داتا، آہاں موقع داتا، آہاں فائننس کتا۔ اور نوں وتی ہم سرپد بو انت کہ پی ایچ ڈی کناں، و پی ایچ ڈی ایڈمیشن ہم بوتا۔ لازم اے وڑیں موقع بازیں بہ بی، پرچہ کہ صلاحیت قدرتی چیزے، قدرت ہر انسان ءَ وتی وڑیں صلاحیت داتا، وتی وڑیں سنچ لائقی داتا۔ بلے صلاحیت اگر پالش مہ بی، صلاحیت ءِ سرا کار مہ بی، تو آ صلاحیت مانا نہ داں۔ تو اے بابت الما مارا جیڑگی ہیں، فکر کنگی ہیں اور کار کنگی ضرورت است۔ جی واجہ یونس صاحب، انچو کہ شمئے پی ڈی ایم ءِ حوالہ بوگا ایں، انوائرمنٹ وتی جاگہ اہم ایں۔ اور بلوچستان سطح شمئے ہم ہر ڈسٹرکٹ ءَ استن، ڈپٹی ڈائریکٹر وتی جاگہ استن، شمئے پورے بلوچستان ہر ڈسٹرکٹ استن، تحصیل سطح استن، اور شمئے وتی کار کنگ ءِ طریقہ رہبند چون ایں شمئے؟ ڈیزاسٹر دو فیز انت۔ یک وقتی انکار انت کہ ڈیزاسٹر نہ آتا مارا چی چی کنگی انت۔ اور دومی کہ ایش انت کہ ڈیورنگ ڈیزاسٹر یا آفٹر ڈیزاسٹر، جی۔ ڈیزاسٹر رند۔ تو ڈیزاسٹر پیشگی ہما تیاری کننت، پلاننگ کننت، پریپریشن کننت، ہمے روک تھام ءِ واسطہ ہما کار کننت۔ نون اے کہ مونسون کنٹینجنسی پلان جوڑ بوتا، ایشی تہ ہما ڈسٹرکٹ آنی لیول ءَ چارنت کہ گون آوان مشینری است، ایکٹیو انت یا ہیومن ریسورس موجود انت، یا ہما کہ رسکی ایں جاگہ انت، آ دا مخلوق موجود انت تو آوان واسطہ ہما ریسکیو یا ایواکویشن واسطہ چے بکننت۔ اور ریلیف کیمپ آنی سائٹ سلیکشن کہ اگر ڈیزاسٹر کیت تو مخلوق ایواکویٹ کننت، ہما سیف ایں جاگہ آن ہما فیسلیٹیٹ کننت، ریلیف دینت یا ریہیبلیٹیشن واسطہ ہما چے کننت۔ تو پری ڈیزاسٹر ایکٹیویٹیز آنی تہ اے کار انت۔ تو ڈیزاسٹر کہ بی، آئی رندا زیات تر ریسکیو آپریشن انت فرسٹ فیز ءَ۔ دومی فیز ءَ کہ است ریلیف ءِ آپریشن، سیمی فیز ءَ ریلیف ءِ رندا ریہیبلیٹیشن انت۔ اگر ڈیزاسٹر کیت آ جاگہ آناں نقصان پدا نوک آباد کنگ۔ جی، ریہیبلیٹیٹ کننت، تاکہ ہما آوانی زندگی ءِ سروسز ڈسٹرب بوتگ انت، آوانی بحال بکننت۔ تو اے دو فیز انت ڈیزاسٹر ءِ۔ ایشانی واسطہ پی ڈی ایم اے یا لائن ڈپارٹمنٹ است انت، آ کار کنگ ءَ انت۔ باز باز۔ جی شرپداریں شما گوں چاروکاں، ہر شعبہ زندگی ما گوں ضرورت است انت۔ ہر فیلڈ ءِ توکا، خاص کر مئے بلوچ ءِ بوگ اے اہم انت کہ وتی معاشرہ ءِ توکا، وتی چاگرد ءِ، وتی صوبہ ءِ توکا فائدہ بدیاں۔ و شازیہ بگٹی ہمے کردار کہ فزکس ءِ حوالہ کار کنگا ایں و شوق دارگا ایں، تو اے جوانیں چیزے۔ شازیہ، انچو کہ فزکس ءِ حوالہ سبجیکٹ باز مردم مشکل گندگا کہ ترا ضرور انٹرسٹ بوتا کہ تو کار کتا و تو وتی کریئر کوسٹنگ چون کتا؟ وتی ٹیلنٹ ءِ تہا یا وتی شوق ءِ تہا کتا یا پت ماتاں ترا گوشتا، زور نہ داتا کہ کجا سبجیکٹ ءَ بوان؟ جی۔ منی وتی انٹرسٹ ءَ فزکس ءَ، من فزکس زرتا۔ منی فیملی کہ است ہما باز یک مئے لوگ ءَ ڈاکٹرز انت۔ منی یک مئے ٹرینڈ ہے کہ ٹھائے یا لوگ ءَ کہ ڈاکٹر بھی ہیں، لیکن منی وتی شوق ہے، وتی شوق ہے، ما وتی ماس پتا ما کنونس کتا کہ منا ہمے فیلڈ ءَ منا روگی ہیں، منی انٹرسٹ ہے۔ گڈا منا ظاہر سپورٹ کتا، ما ہمے فیلڈ ءَ آتکا۔ ہمشی دفعہ شک نہیں کہ مشکل است، لیکن آسان بلے شوق ہے، شوق است مشکل نہیں۔ بالکل۔ اگر مطلب ہر شے کہ است زندگی لفا آسان ہے، کوئی مئی خیال نہیں کہ کوئی شے تے آسان بھی۔ مشکل ہر شے لفا است، لیکن ہمائی ہے کہ مردم وتی ڈیڈیکیشن اور کمٹمنٹ اور کھنت، وتی پیشن ءَ کنت، ہمائی ءَ کوئی ہما ہر کہ مشکل کھائیں، ہما آسان بھی آنا رہا، ہما مردم وتی دگہ و کشی۔ ہمائی لفا کہ استیں، ظاہر ہے، مئی پیرنٹس آنی سپورٹ من پجیا است۔ اور لیکن مئی وتی تو یکے شوق ہے، ہمائی، ہما خاطر یا کہ ما مئے فیلڈ زرتا صحیح اور میں انشاءاللہ اشی اگا تو پرسو کنا۔ باز باز۔ جی شرپدار، مجلس دے روگا انت، باز شوق ءَ کمٹمنٹ ءَ مزنیں مقابلہ نہیں، آئی مقابلہ بوت نہ کن۔ تو مجلس دیما روان۔ گڈسرا آخرا یونس جان، تو لس مردماں خاص کر موسمی بدلی بابت یک دزبندی کنے، یک پیغامے دیے، گپے جنے۔ جی، مخلوق کے واسطہ من ہمے پیغام دیم کہ شجرکاری مہم، درخت تو ایشانا، درختانی واسطہ کوشش بکننت اور آوانی رکھداری بکننت۔ اور آپ کم استعمال بکننت، آپ ءِ ضائع کنگ ہم یک مزنیں مسئلہ ہے۔ دومی کہ است، وتارا تیار بکننت، قدرتی آفات کہ خطرناکیں جاگہ استنت یا نشیبی علاقہ استنت، آ دریائش مہ بکننت یا سیلابی صورتحال کیت تو آ کمیں احتیاط بکننت، ڈیم و یا گہرائیں ہما آپ بنت، آ پکنک و اے واسطہ اگر رونت تو آ خطرہ مطرہ است، تو ایشانی واسطہ من مخلوق ہمے دستبندی ءَ کنیں کہ چنکہ کہ احتیاط کننت، ہمے کہ گورنمنٹ یا ادارہانی کار آسان بیت۔ جی، باز جوان۔ جی شازیہ بگٹی، تئی ہم باز منت کہ تو مراگش ءَ اتکے بہر زو۔ یونس جان، تئی ہم باز باز مہربانی۔ جی شرپداراں، مجلس دیما گڈی سرا سر بوتا۔ ایشی مقصد ایش کہ مئے مقصد ہمیش کہ ہر وڑیں صورتحال بلوچستان ہستیں، آئی دفاع و آئی بابت فکر کنگی۔ تو موسمی بدلی بابت نیچر ءِ وتی حالات، وتی جاور ہستاں۔ باید ما نیچر ءِ خلاف مہ بیں، قدرت ءِ خلاف مہ بیں، قدرت ءِ مطابق وتی زندگی ءَ بگوازینیں تو زندگی توکا بازیں بدلی بیں۔ شرپداراں، گوں ہمے دانکاں مروچی مراگش ءِ کارمستر و سوجکار کلیم اللہ بلوچ، مہماندار ڈاکٹر زاہد دشتی، و مئے انجینئر منظور بلوچ، محمد قاسم ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔